السلام عليكم ورحمة الله وبركاته. كنتمنى تكونوا في صحة جيدة نتوما والاهل والاحباب ديالكم والاقارب ديالكم في هاد الظروف اللي كنمروا منها. اذا في هاد الفيديو ان شاء الله غادي نشوفوا لا كوريكسيون دو ليكزامان فينال اون الجبر اي ماتhématiques financières de la session ordinaire 2018-2019 ديال الاستاذ مصطفى قابوس في كلية العلوم القانونية والاقتصادية والاجتماعية بسطات. اذا على بركة الله نبداو بالتمرين الاول. عندنا اون ماتريس A اون ماتريس كاري دوردر 3 يعني كتكون من ثلاثة لي لين و ثلاثة لي كولون. Donc il est demandé de déterminer la valeur de B telle que la matrice A n'est pas inversible. يعني غنحددو القيمة ديال B باش la matrice A ما تكونش inversible. Donc pour qu'une matrice ne soit pas inversible, il faut que le déterminant soit égal à 0. Donc خاصو يكون كيساوي صفر. خاص المحددة ولا le déterminant de A يكون كيساوي صفر. Voilà, donc pour que la matrice A ne soit pas inversible, il faut que le déterminant de celle-ci soit nul. Donc غنحسبوا le déterminant وغنديروه بأنه كيساوي صفر ونشوفوا فين il s'annule. Pour quelle valeur de B. Donc on va choisir, ou bien j'ai déjà choisi de développer selon la première colonne. يعني غادي نخدم على la première colonne. ممكن تخدموا على اي كولون ولا على اي لين. ممكن تخدموا على لا لين الثانيه بويسكو فيها ان زيرو. ديما حاولوا تخدموا في لي ديترمينون على لا لين ولا لا كولون اللي كونتيان بلوس دو زيرو بلوس ديليمون نول باش كتسهل علينا الحساب. فوالا دونك كيف ما كنعرفوا كنختاروا اون لين ولا اون كولون. دونك انا اختاريت نخدم على لا بروميير كولون. دونك شنو تنديرو دائما تناخدو ليليمون لو بروميير اليمون دو لا بروميير كولون اللي هو واحد وكنضربوه في لو ديترمينون مينور. يعني تناليمينيو هذيك لا لين اللي فيها هذاك لو بروميير اليمون. يعني بحال هنا خدينا لو بروميير اليمون يعني غنضربو على لا بروميير لين اي لا بروميير كولون. اشنو غيبقى لنا لو مينور اللي هو فوالا كنضربو على لا بروميير كولون غتبقى لنا لو مينور اللي هو كيتكون من لا لين 2 0 لا بروميير لين اي لا دوزيام لين 3 1. داكوغ وما كنساوش بان الاشاره كناخدوها يا اما على حسب الاشاره اللي عندكم في هذا لو طابلو على اليمين او لا كنخدموها بالطريقه العاديه اللي كناخدو موان 1 على بويسونس اي بلس جي. مثلا هنا اي هي لو نيميرو د لا لين يعني السطر فين جا داك ليليمون فين جا هذاك الواحد في السطر الاول. يعني اي غنعوضها بواحد وجي هي لو نيميرو د لا كولون. لا كولون حتى هي واحد. دونك واحد زائد واحد هي اثنان. دونك ناقص واحد أس اثنان هي واحد. دونك لو سين اللي غنضربوه في واحد هو بلوس. اولا تبعوا هذاك لو طابلو اللي على اليمين راه ساهل ديما بلوس موان بلوس موان. هادشي بطبيعة الحال بغض النظر على الاشاره اللي فيها ليليمون اللي حنا خدامين فيه. مثلا هنا واحد غنضربوها في زائد واحد يعني غتبقى لنا واحد. عاد غنضربوه فاش في لو مينور. لو مينور هو هذاك لا ماتريس او بيان داك لو ديترمينون اللي من بعد ما كان اليمينيو لا ايام لين اي لا جيام كولون. فوالا puis pardon فوالا دونك ملي كنخدموا على هاد لو بروميير اليمون غندوزو لو دوزيام اليمون في لا ميم كولون اللي اختارينا اللي هو بي بلس 1. هذا كي غتكون الاشاره ديالو غنضربوه في موان. علاش؟ حيت غنتبعو يا اما كي قلنا هذاك لو طابلو اللي على اليمين يا اما اش غنقولوا غنضربوه في موان 1 اس لا بروميير كولون اللي هي واحد زائد لا دوزيام لين يعني 3. عدد سالب اس 3 غيعطينا عدد سالب يعني موان 1 اس 3 هو موان 1. فوالا puis ندوزو لو تروازيام اليمون في لا بروميير كولون اللي هو موان 1. فاش غنضربوه في بلس. فوالا وغناخدو لو مينور ديالو اللي هو en éliminant la première colonne et la troisième ligne. يعني غادي نضربو على
la ligne الثالثة ou la première colonne. Voilà. Et c'est bon. Donc غنبقاو غاديين تنحسبو بطريقة عادية نبسطو حتى غنلقاو بأن B كتساوي ناقص جوج. Donc pour que la matrice A ne soit pas inversible, حيت كنعرفو باش تكون inversible اشنو خصو يكون؟ خاص يكون لو ديتيرمينون كيخالف الصفر. Donc إلا كان كيساوي الصفر راه il n'est pas inversible. Donc pour que la matrice A ne soit pas inversible, il faut que le déterminant ou bien il faut que la valeur de B soit égale à moins 2. Voilà. Donc passons au deuxième, à la deuxième question du même exercice, c'est-à-dire le premier exercice. Donc on a une matrice C. Voilà, c'est une matrice carrée d'ordre 4. Donc كتكون من 4 ديال لي لين و 4 ديال لي كولون. Voilà. Donc باش نحسبوا هاد لو ديتيرمينون حنا مطلوب لنا اننا نحسبوا لو ديتيرمينون. باش نحسبوا لو ديتيرمينون يا اما يكفي اننا نلاحظوا انه en multipliant la dernière ligne يعني نضربوا لا dernière ligne في ناقص جوج غيعطينا لا لين الاولى. الا شدينا مثلا ناقص لو بروميير اليمون في لا dernière ligne اللي هو ناقص واحد على جوج وضربناه في ناقص جوج اشنو غيعطينا؟ غيعطينا واحد اللي هو لو بروميير اليمون في لا بروميير ligne. الا خدينا 4 وضربناها في موان 2 غتعطينا موان 8. 3 في موان 2 غتعطينا موان 6 le troisième élément de la première ligne, ainsi de suite. Voilà. سينو غنخدموها بالطريقه العاديه غنختاروا باش نخدموا على شي لين ولا شي كولون. دونك هنا كيف قلنا غنحاولوا نختاروا لا لين ولا لا كولون اللي فيها لو بلوس دو زيرو اللي فيها بزاف د الاصفار. علاش؟ باش تسهل لينا الحساب. فوالا دونك جي شوازي دو ديفلوبي سولون لا دوزيام لين. علاش؟ حيت فيها جوج الاصفار. دونك هنا عندي لو بروميير اليمون في لا دوزيام لين هو جوج ولكن ضربته في موان. علاش؟ كيف قلنا غناخد هاد لو طابلو هذا ديما بلس موان بلس موان بلس موان اولا كنطبق هذيك القاعده ديال موان 1 على بويسونس اي بلس جي. داكوغ. دونك هنا سي تام الا لاحظتوا هذوك اللي بالاحمر. علاش؟ حيت ملي غنضربوا الزيروات لي زيرو الاصفار في لو مينور غيمشيو لينا هذوك لي ديتيرمينون. دونك شنو بقى ليا؟ بقى ليا نحسب غير لي دو ديتيرمينون الاولين. دونك خصني نحسبهم عاده باش نقدر نحسب نلقى لا فالور ديال لو ديتيرمينون ديالي. دونك سي بور سا كنحاولوا نختاروا لا لين ولا لا كولون اللي فيها لو بلوس دو زيرو pour faciliter le calcul. Donc je vais pas détailler les calculs puisque هنا c'est une correction de l'examen. Donc غنحاول غير نعطيكم لي زاستيس اللي تخدموا بهم. Voilà, donc هنا غنحاولوا نخدموا هذاك لو ديتيرمينون ou bien le mineur, le premier mineur. Donc اللي هو moins 8 moins 6 4 4 6 0 4 3 moins 2. دونك غنخدموا عليه بوحدو. دونك غنحاول نختار اون لين ولا اون كولون. دونك هنا عندي لا دوزيام لين عاوتاني هي اللي فيها ان زيرو. دونك هي اللي خدمت عليها. دونك 4 جات فاش في لا دوزيام لين. دونك كيف ما قلنا في الاول بلس في الثاني موان. سي بور سا عندي موان 4. داكوغ. اي اون اليمينون لا دوزيام لين اي لا بروميير كولون غيبقى لي لو مينور اللي فيه موان 6 4 3 موان 2. فوالا بلس 6 fois en éliminant عاوتاني la deuxième ligne et la deuxième colonne غتبقى لي moins 8 4 4 moins 2 والأخيرة راه هي 0. Voilà. Et je calcule mon déterminant facilement et j'aurai une valeur de 0. Voilà. Pour le deuxième mineur, de la même façon, donc غناخد une ligne. Donc عاوتاني خدمت على la deuxième ligne. C'est pour ça 3 هذيك moins 3 fois moins عطاتني 3 وبقى لي le mineur اللي هو moins 6 4 3 moins 2. Donc نعاود نشرح le mineur. Le mineur هو ملي تنضرب على la ligne وعلى la ième ligne et la jième colonne, c'est-à-dire la ligne اللي فيها اللي خدام فيها انا و لا كولون اللي خدام فيها انا. دونك مثلا هذيك موان 3 فين جات؟ في لا دوزيام لين. دونك غنضرب على لا دوزيام لين
وفين جات في la première colonne غنضرب على la première colonne شنو غيبقى ليا moins 6 4 3 moins 2 d'accord ainsi de suite donc les deux mineurs عطاوني 0 donc je peux déduire que le déterminant de C de la matrice C est égal à 0 donc كيف ما قلنا كيف ما استنتجنا في الاول ممكن من dès le départ نستنتج ان le déterminant كيساوي 0 puisque je peux écrire la première ligne en fonction de la quatrième ligne ديما ملي تلقاو شي lien ما بين deux lignes ولا deux colonnes راه le déterminant est égal à 0 directement. Voilà. Donc passons maintenant donc au deuxième exercice. Déterminer si le système suivant a une solution unique. Si oui, utilisez la méthode de Cramer pour le résoudre. Donc on dit que le système x plus y plus z est égal à 2, 2x plus y plus 3z est égal à moins 1, etc. Donc soit le système d'équation linéaire suivant, donc نحاول نكتبو على شكل des matrices et des vecteurs. Donc on dit la matrice A où le vecteur x, y, z et les coordonnées 2, moins 1, 3 اللي هما شنو تيساويو هذيك النظمة. دونك اول حاجه غنديرو في لا ميثود دو كرامر اولا باش نعرفوا بعدا واش لو سيستيم كيقبل حل وحيد هو نحسبوا لو ديتيرمينون دو ا خاصو يكون كيخالف صفر. دونك ديجا عرفنا كيفاش كنحسبوا لو ديتيرمينون. دونك جي ديفلوبي سولون لا بروميير لين خدمت على لا بروميير لين دونك بلس موان بلس دونك وكناخذ لي مينور دونك نضرب على لا بروميير لين لا بروميير كولون شنو غيبقى ليا 1 3 moins 1 2 غندوز لو دوزيام اليمون اللي هو الواحد اللي في لا دوزيام كولون غنضربو في لو سين موان puisque je suis dans la deuxième colonne وناخذ لو مينور دونك نضرب على لا دوزيام كولون اي لا بروميير لين شنو يبقى ليا 2 3 1 2 ainsi de suite d'accord et je continue le calcul وغنلقى le déterminant de A est égal à 1. Donc on a le déterminant de A qui est 1 qui خالف صفر alors A est inversible et on a donc هنا la suite donc لقيت le déterminant qui est 1 وعندي la matrice A عندي le vecteur x y z et le B اللي هما les égalités. Voilà. Donc شنو تندير تناخد la matrice وتنعوض في la première colonne في la matrice A les coordonnées de B يعني بهذاك الشيء اللي تيساويو ليا les équations. دونك هنا هذا هو باش كنلقى من بعد الحل ديال x ou bien la valeur de x. دونك كنعوضها tout simplement وكنحسب لو ديتيرمينون ديالي. دونك حسبنا لو ديتيرمينون لقيناه كيساوي 19. ابري بالنسبه ل y كنعوض في لا دوزيام كولون باش نلقى لا سوليوشن y ou bien la valeur de y dans la solution. دونك تنحسب لو ديتيرمينون ديالي لقيتو في هذا لو كا كيساوي moins 6 et la valeur de z كيخصني نحسب لو ديتيرمينون de az تنعوض la troisième colonne les coordonnées de b. Donc هنا في هذا لو كا لقيناها moins 11. Voilà. Donc la valeur de x هي ax sur le déterminant de a. هنا le déterminant de a c'est un cas particulier عندنا غير واحد. Donc 19 مقسوم على واحد راه هي 19. كون كانت عندي مثلا لو ديتيرمينون ديال a هي جوج غنقسم على جوج دونك غتعطيني هي 19 على جوج هي 9.5. La même chose pour y. Donc كندير le rapport ما بين a y et le déterminant de a c'est moins 6 sur 1 ça donne moins 6. Et même chose pour z c'est moins 11 sur 1 ça donne moins 11. Voilà donc je pense que je vais m'arrêter ici pour cette vidéo.
et on se retrouve dans une autre vidéo pour la suite de l'examen. À bientôt.